تہوں موج دی مستی وچ اے مر پئی مستی نئیں چھٹدی۔ نئیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نئیں چھٹدی۔ ہے عادت سر تئیں نال ساݙے، ہے تخت یا پستی نئیں چھٹدی۔ او چھٹ ویسی دنیا پر صاحب ساݙے حسن پرستی نئیں چھٹدی۔ حسن وجہ ہے دنیا دے تخلیق دی، حسن خالق ہے خود حسن تاݨا کھڑے۔ حسن وجہ ہے دنیا دے تخلیق دی، حسن خالق ہے خود حسن تاݨا کھڑے۔ حسن دھرتی دا ساہ، حسن دنیا دا روح، حسن ہے تاں زمانہ ٹکاݨا کھڑے۔ حسن ہر میلے پردے اچ پوشیدہ کھڑے، حسن ہر ݙیہدی اکھ اچ سماݨا کھڑے۔ کھیݙ ساری حسن دا کھݙوݨا بݨے، کہیں زلیخا کوں مستی دے مہݨے نہ ݙے۔ کھیݙ ساری حسن دا کھݙوݨا بݨے، کہیں زلیخا کوں مستی دے مہݨے نہ ݙے۔ اپݨے سوچاں کنوں میلے پردے ہٹا، میکوں حسن پرستی دے مہݨے نہ ݙے۔ حسن تاریں دے وچ، آبشاریں دے وچ، حسن دھندی تے چڑیاں دی چہکار وچ۔ حسن تاریں دے وچ، آبشاریں دے وچ، حسن دھندی تے چڑیاں دی چہکار وچ۔ حسن پتراں تے سمدے ہوئے پتراں دے وچ، حسن پھلاں دی پھٹدی ہوئی مہکار وچ۔ حسن محسوس ہے، حسن احساس ہے، حسن دراصل اندر دے اظہار وچ۔ حسن ہر جنس دا اوندی متضاد وچ، حسن دنیا دا تریمت دی مسکار وچ۔ حسن ہر جنس دا اوندی متضاد وچ، حسن دنیا دا تریمت دی مسکار وچ۔ نہ تاں یوسف ہے کوئی، نہ ہے مادھو کوئی، جیڑھا دلدار ہے اوہو سردار ہے۔ نہ تاں یوسف ہے کوئی، نہ ہے مادھو کوئی، جیڑھا دلدار ہے اوہو سردار ہے۔ اوہ دنیا تاں سوہݨی ہے ساری، مگر ساری دنیا توں سوہݨا فقط یار ہے۔ حسن حوا تے آدم کوں ماتم کرائے، حسن یعقوب کوں رت رویندا ریہے۔ حسن حوا تے آدم کوں ماتم کرائے، حسن یعقوب کوں رت رویندا ریہے۔ حسن موسیٰ کوں جلوے جھلکدا ݙٹھے، حسن کربل اچ کمراں ملیندا ریہے۔ حسن گھنگھرو پوائے، حسن منجھیں چرائے، حسن مجنوں توں کتے چمیندا ریہے۔ کئی دفعہ رلدے ہوئے عام بندے کنوں، کئی دفعہ رلدے ہوئے عام بندے کنوں، حسن شاہد ملنگی بݨیندا ریہے۔ حسن کو نہیں تاں خواجے دی گدی کیہی، ادھی عمراں اچ نبیاں دے ہاسے کیہے۔ حسن کو نہیں تاں خواجے دی گدی کیہی، ادھی عمراں اچ نبیاں دے ہاسے کیہے۔ حسن گنجے بشر دے گزارے ہوندے، حور غلمان دے وت دلاسے کیہے۔ آہدے دین و دنیا دے ملے تاں جبرائیل ہئی، وت کیوں عرشاں تے کلہا سݙیندا ریہے۔ دین و دنیا دے ملے تاں جبرائیل ہئی، وت کیوں عرشاں تے کلہا سݙیندا ریہے۔ او جو آہدے جو شہ رگ توں نیڑے کھڑاں، وت کیوں نیڑے توں نیڑے کنے کریندا ریہے۔ جیندے چہرے کوں چانݨ سݙیندا ریہے، جیندے زلفاں دیاں قسماں وی چیندا ریہے۔ او آیاتاں تے سجدے ݙسیندے کھڑن، کوئی سڄݨ نال ݙر ݙر الیندا ریہے۔ مقطع ہے سائیں۔ او جو یاری دی خاطر دنیا بݨائے، کیا او نعوذ باللہ خطا کر ڳئے؟ او جو یاری دی خاطر دنیا بݨائے، کیا او نعوذ باللہ خطا کر ڳئے؟ جے حسن کوں گزارݨ گناہ ہے اگر، وت تاں پہلا گناہ ہی خدا۔